رندا عیسایا گوں ہما یہودیاں کہ آئی ءِ سرا باورمند بوتگ اتنت، گوشت، اگاں منی ہبرانی سرا بوشتت، پہ دل منی مرید ات۔ آ وہدی راستیا زانت و راستی شمارا آزات کنت۔ آیاں گوشت، ما ابراہیم ءِ اولاد ایں و ہچبر کسی ءِ گلام نہ بوتگیں۔ گڑا تو چون گوشئے کہ شما آزات بیت؟ عیسایا گوشت، باور کنیت، آ کس کہ گناہ کنت، گناہ ءِ بندیگ و گلام ایں و گلام دائما واجہ ءِ لوگا نمانی، بلے چک دائما مانی۔ گڑا اگاں چک شمارا آزات بکنت، پہ راستی و پکا آزات بیت۔ زاناں کہ شما ابراہیم ءِ اولاد ات، بلے پمیشکا کہ منی سبکاں شمئے دلا جاگہ نیست، منی کشگ ءِ رندا ات۔ من ہما چیزانی باروا گپ کناں کہ وتی پت ءِ بارگاہا دیستگ انت و شما ہما چیزانی سرا کار کنیت کہ چہ وتی پتا سبک گپتگ انت۔ آیاں درائینت، مئے پت ابراہیم انت۔ عیسایا گوں آیاں گوشت، اگاں شما ابراہیم ءِ چک بوتینیت، ہمائی ءِ راہ زرتگ ات۔ شما زانیت، من ہما راستی کہ چہ ہدایا اشکتگ، گوں شما گوشت، بلے انگت منی کشگ ءِ رندا ات۔ ابراہیما چشیں کار نہ کرتگ ات۔ شما وتی پت ءِ کاراں برجاہ داریت۔ آیاں گوشت، ما بے پت و کیہر نہ ایں، مارا یک پتے ہست، آ ہم ہدائے جند ایں۔ عیسایا گوشت، اگاں ہدا شمئے پت بوتیں، شما منا ہم دوست داشتگ ات، چیا کہ من چہ ہمائی ءِ نیمگا اتکگاں و شمئے نیاما آں۔ من وتسر نیاتکگاں، ہمائی ءَ منا دیم داتگ۔ پہ چے منی ہبراں سرکچ نہ وریت؟ پمیشکا کہ شمارا اے ہبرانی اشکنگ ءِ توان نیست۔ شما وتی پت، بزاں ابلیس ءِ چک ات و ہمائی ءِ مراد و واہگانی سرا کار کنگ ءَ لوٹ ات۔ آ چہ بن و بیہا ہونیگے و چہ راستیا دور و زبہریں، چیا کہ آئیا ہچ راستی مان نیست۔ وہدے دروگ ءَ بندیت، وتی بن و بیہا روت، چیا کہ دروگبندے و سجہیں دروگانی پتیں۔ بلے پمیشکا منی سرا باور ءَ نہ کنیت کہ راستیا گوں شما گوشاں۔ چہ شما کئے منا گناہے پر بست کنت؟ گڑا اگاں من راستین ءَ گوشاں، پہ چے باور ءَ نہ کنیت؟ آ کس کہ ہدائی انت، ہدائے ہبرا گوش داریت۔ شما ہدائے ہبرا گوش نہ داریت، چیا کہ ہدائی نہ ات۔ عیسیٰ و ابراہیم۔ یہودیاں آئی ءِ پسوا درائینت، ما نگوشت کہ تو چہ سامریان ئے و ترا جن پریں؟ عیسایا گوشت، منان جن پر نیست، وتی پتا باز عزت دیاں، بلے شما منان بے عزت کنیت۔ من پہ وت مزنی نہ لوٹاں، آ دگرے کہ منا شرپ و مزنی ءَ دنت و وت دادرسی ءَ کنت۔ الم بزانیت، اگاں کسے منی ہبر ءَ بگیپت، ہچبر ءَ نمریت۔ یہودیاں گوں آئی ءَ گوشت، نوں مارا باوریں کہ ترا جن پر۔ ابراہیم و سجہیں نبی مرتاں، بلے تو گوشئے، ہرکس منی ہبر ءَ بزوریت، ہچبر ءَ نمریت۔ زاناں تو چہ مئے پت ابراہیم ءَ مستر ئے؟ آ مرت و سجہیں نبی ہم مرتاں۔ تو کئے ئے؟ عیسایا پسو دات، اگاں من وتا وت ستا بدیاں، اے ستایا ارزشے نیست۔ اے منی پتیں کہ منا مزنی و شوکت ءَ بکشیت۔ ہما کہ شما آئیا وتی ہدا زانیت، انگت آئیا نزانیت و پجاہ نیاریت۔ بلے من آئیا زاناں، اگاں بگوشاں کہ آئیا نزاناں، شمئے ڈولا دروگبند باں۔ بلے من آئیا زاناں و ہر چیزے کہ آ گوشیت من کناں۔ شمئے پت ابراہیم پہ ہمے امیتا گل و شادان ات کہ منی روچا بگندیت۔ آئیا دیست و دلشات بوت۔ یہودیاں گوشت، ترا انگت 50 سال ہم نبی، گڑا چون تو ابراہیم دیستگ؟ عیسایا گوشت، باور کنیت، من ہما آں کہ چہ ابراہیما پیسر بوتگاں و ہستاں۔ آیاں پہ عیسائے جنگا سنگ و ڈوک چت، بلے آ چہ مردمانی چماں دور و اندیم بوت۔ مزنیں پرستشگاہے اشت و شت۔